واڳ اچ کہیں پاسوں اکبر دا ہتھ آوے ہا، کہیں پاسوں آواز آندے، مولا چڑھ آ، عباس چڑھاوݨ آئے۔ فرمایا، میری غربت ݙیکھ، اڄ زین تے چڑھاوݨ والا کوئی نہیں۔ میں قرآن دی عزت دی قسم ہے، حسین ݙٹھا ہے تاں پردہ دار ہے، جیندے ہتھ واڳ اچ۔ آواز آندے، چڑھ آ، بیوہ بھرڄائی چڑھاوݨ آئی ہے۔ بسم اللہ، بسم اللہ، زندگی دراز ہووی۔ آواز آندے، چڑھ آ، میں چڑھاواں۔ آواز آندے، کون ہے؟ چکوال تے پورے علاقے دا مجمع۔ بی بی the آواز آندی ہے، میکوں سنڄاݨ، پتر دی لاش تے گھوڑے بھڄے، وارث دی لاش تے تیر لڳے۔ آواز آندے، میکوں سنڄاݨ، میں حسن دی بیوہ ہاں۔ آواز آندے، اماں بھرڄائی، میکوں شرم آندی ہے، منت لا، میرے گھوڑے دی آواز چھڈ ݙے۔ جیندے مذہب وچ ماتم جائز ہے، اللہ گواہ ہے، بھرڄائی نے گھوڑے دی آواز چھوڑی ہے۔ انہیں عرش اعلیٰ تے جبریل دی آواز آندی ہے، پالنے والا، میں بھلدا یا او غریب ہے جیندا جھولا میں عرش تے گھن آیا؟ آہدے پالنے والا، ایندے پتر مارے ڳئے، ایندے ویر مارے ڳئے، ایکوں زین تے چڑھاوݨ والا کوئی نہیں ہے۔ جبریل دی آواز آندی ہے، پالنے والا، میکوں اجازت ݙے، میں حسین نوں سوار کراواں۔ اللہ گواہ ہے، جبریل نے حسین دے گھوڑے دی واڳ نپی ہے۔ ماتم کر کے آہدے، چڑھ آ، وسدے ویلے دا درزی چڑھاوݨ آئے۔ صدقہ، صدقہ۔ بڑا امیر او بندہ جیڑھا اڄ 10 محرم نوں نہیں رو سڳدا۔ آواز آندے، چڑھ آ، جبریل چڑھاوݨ آئے۔ او چکوال آلیو، مینوں قرآن دی قسم ہے، مر جاواں منظر میں نہ بݨا۔ صاحب کتاب آہدے، اللہ ڄاݨے بھیݨی چڑھائے یا جبریل چڑھائے۔ گھوڑا پنج قدماں دے فاصلے تے ڳئے، وت ویݨ بلند ہوئے۔ کوئی پردہ دار ہے جیڑھی ماتم کر کے آہدی ہے، ول آ، بھیݨ سݙیندی آئی۔ او جوانا، حسین ولے نہ، بھیݨ نے ماتم شروع کیتا ہے۔ رو کے آہدی ہے، منت لا، ہک واری مینوں ݙاڑھی چما۔ صدقہ، صدقہ۔ کوشش کر لے متاں دھیاں رس، بسم اللہ کراں، بسم اللہ۔ جیڑھے کھڑ کے ویݨ کردے پئے ہو، جیندے مذہب وچ ماتم جائز ہے، اوکھے ویݨ تے آ ڳیاں۔ سوکھی مجلس میں پڑھ رہا، حسین وت گھوڑے دی واڳ چائی ہے۔ 15 قدماں دے فاصلے تے ڳیا، میرا دل چاہندا حسین دا ہک حملہ تہاکوں سݨا ݙے۔ غریب کربلا نے 9 میلاں نیزے لائے۔ سرکار فرمایا، تہاݙے چوں ہک فوجی 9 میل دا نیزہ عبور کرے، میں تہاݙے ہتھ یزید دی بیعت کرساں۔ او چکوال